بسم الله الرحمن الرحيم. حته مهمه بقى اللي هي البيدياتريك الرول اوف الترا ساوند في الايفالويشن اوف بريست ماسس في البيدياتريك والادوليسنت ايج جروب. ايه انواع البريست ماسس اللي ممكن تطلع في السن ده، وايه الالترا ساوند ابييرنس بتاعها. الديسكفري اوف بريست ماسس ان تشيلدرن طبعا تبقى اوف كونسيرن للبيرنتس وللفيزيشن لانها بتبقى حاجه مرعبه. So knowledge of the spectrum of pathologic conditions that affect the pediatric breast allow the radiologist to play an important role in providing the age-appropriate differential diagnosis. A breast mass in a young boy or girl may arise from normal and abnormal breast development, زي الجينيكوماستيا في الميلز والabnormal breast development in female. ودي هنقولها يعني هنقولها في presentation تانية اللي هي الجينيكوماستيا. Normal females بتدي يحصل abnormal proliferation للبريست في البيبرتي. Other causes of masses include infection، وطبعا يبقى في infection سواء كان abscess أو fat necrosis after trauma or cyst. Malignant lesions of the breast in children are rare and the most common malignant lesions occur in this age group are metastasis. In contrast to adults, mammography is contraindicated in children لأن في increased risk of radiation-induced malignant changes in this young glandular breast. Poor image due to dense fibroglandular tissue. يبقى التيشو is very dense. And so initial breast imaging is sonography in these cases. Embryology of the breast. During the 6 weeks of gestation, بيبتدي البيرد mammary ridge develop on the ventral surface of the embryo. ده من الأسبوع السادس بيبتدي يطلع الممري ريتش on the ventral surface of the embryo and it extends from the axilla to the thorax زي ما احنا عارفين الممري لاين. Only part in the pectoral region remain and the others will vanish إلا بيفضل منهم ساعات rudimentary parts اللي هي بتعمل لنا الاكسسوري بريست والبوليثيليوم والكونجنتال هيمورايدز. The development of the nipple areolar complex begin in the 12 to 16 weeks and pigmentation start at 32 weeks and continue till 40 weeks. بيبتدي يحصل pigmentation للأريولا والنيبل will develop in nipple areola complex. This developmental process the same for both males and females. They are the same for both males and females. The breast maturation بقى during puberty the breast mound increase in size and subsequently enlarge it outward growth of the areola resulting in secondary mound. At full development, the nipple areola complex overlie the area between the second to sixth rib زي ما احنا بنعرف في normal anatomy في adults. يعني ايه فيلارك؟ فيلارك, the breast of prepubertal boys and girls are grossly and microscopically indistinguishable. زي ما احنا قلنا قبل كده في الجينيكوماستيا ان هما الاثنين بيبقوا زي بعض. In girls, the onset of breast development refer as tilak. يبقى كلمة tilak هو the onset of breast development and often represent the first clinical sign of puberty. عادة التلاك بيبقى من سن 7 to 13 years. يبقى بداية التلاك تبقى من 7 to 13 years. عشان كده الأمهات بقى بتخض قوي لما تلاقي بنت صغيرة مثلا 8 سنين وابتدى ايه عندها breast pain وعندها breast lump. This is the normal tilak. The premature development, لو حصل قبل الايج اوف 7 years ده بقول عليه premature tilak انه بيحصل early وده بيبقى طبعا سببه غالبا hormonal disturbance. Lack of development after 13 years يبقى ده delayed. يبقى لو هو حصل قبل 7 years يبقى early، لو حصل بعد 13 years يبقى delayed. التنر كلاسيفيكيشن سيستم، تنر ده هو كان شغال في الايج ده، يعني هو عمل كلاسيفيكيشن للبريست كلاسيفيكيشن للاوفرز هو شغال في الجروب ده. تنر ريدنج سيستم كومنلي يوز تو ديسكرايب ذا ستيج اوف بريست ديفلوبمنت ويتش بيجن في الايج اللي احنا قلنا عليه جورنج ادوليسنس. ستيج 1 البري ادوليسنت بيبقى النيبل جاست اليفيتس يا دوبك بيبقى في اليفيشن للنبل. Stage 2 the breast bud starts to develop and the breast tissue and nipple arise as a single mound. ودي في الحقيقة اللي بيحسوها دايما الأمهات ويجوا بقى ايه بيبقى تندر.
تيجي تشتكي ان في ريسك بيهايند ذا ميموري دي في ستيج 2. بعد كده ستيج 3 السنجل ماونت انلارجز، السنجل ماونت دي بتيجي يحصل لها انلارجمنت. وبعدين ستيج 4 السكندري ماونت ديفلوب ذا بنيبولنت اريولا بروجيكتنج ابوف ذا بريست. يبقى الماوند الاولانيه اللي هي بتاعت الاريولا بنيبول دي اللي بتطلع، بتطلع انذر سكندري ماونت اللي هي هتبقى الديفلوبنج بريست. فده بقى ستيج 4. ستيج 5 الاريولا ريجريس تو فورم سموث كونتور وذ ذا بريست. احنا لو شفنا البنات الصغيرين هنلاقي ان في ماوند الاول بتاعت الاريولا بنيبول باي تايم بتبتدي تريجريس مع البريست وتبقى كله وان كونتور، ودي ستيج 5. لا ده دي بقى الفيميل بس تكبر. ده بتاعنا الكلاسيفيكيشن ده فيميل. النورمال سونوجرافيك اناتومي اوف ذا بريست ات ذيس ايج جروب النورمال فايندينجز بريور تو سيلارك، مجرد ان احنا هنلاقي فيه هيتروجينس ريترو اريولار سبكوتينيوس تيشو بس، شبه شويه الميل بريست برضه بس هو بيبقى هيتروجينس علشان هنا مكان الجلانديولار تيشو اللي هي هتبقى ديفلوبت، هو بيبقى هيتروجينس ريترو اريولار سبكوتينيوس تيشو. ده نورمال ات 5 مانثس اولد انفنت، ذس از 5 مانث اولد انفنت. The breast bud appear as hypoechoic relative to fat. لما تبتدي تظهر البريست bud بتبقى hypoechoic relative to fat and the glandular tissue is echogenic interrupted by the fat and this mimics the breast of an adult. يبقى ال bud تبان hypoechoic intermingled مع ال surrounding breast fat. ده كان 11 years old girl. In the male breast the nipple is oval hyperechoic. في الميل بريست بقى مفيش المنظر ده، هو فيه ال oval hyperechoic nipple and then retroareolar there is nothing with posterior attenuation and small amount of ductal tissue posterior to the nipple. في الثلاك ثلاك may be asymmetrical or unilateral، وده اللي في الحقيقة برضو بيخلي الزوج fear of the mothers ان هي بتبقى يونيلاترال بينفول يونيلاترال. ده نورمال. At ultrasound it appear as hyperechoic nodule with central linear stellate hypoechoic areas representing the ducts. يبقى هي نودول hyperechoic وفيها hypoechoic areas representing the forthcoming ducts. فده ده منظر الديسك الجروينج ديسك. This is normal. يعني لما بنعمل ultrasound بنوصفها ان ده normal growing disc retro area. Then after that the tunnel stages, tunnel 1 classification بقى الصور بتاعته بالسونار ده البريك بيرتب. هنا في هنا ill defined hyperechoic retroareolar region. In tunnel 2 it appear hyperechoic retroareolar nodule with hypoechoic areas representing the branching ducts. Tunnel 3 hyper يعني قريبه بقى من الفيميل بريست العادي بس اللي هو اليونج ايج الفيميل بريست اليونج ايج بقول عليه شبه الموزايك ابييرنس بتاع فايبرو ادينوس بس ما هوش فايبرو ادينوسس علشان هو ده الايج بتاعه خلاص. فدي النيبل and this is the hypoechoic areas are the prominent glandular and ductal tissue والhyperechoic is the breast stroma. يبقى هنا دي تانر 3. In tunnel 4 the breast becomes في بقى hyperechoic glandular tissue with less hypoechoic nodules representing the glandular tissue. In stage 5 the mature breast زي الايه البريست العادي اللي احنا بنشوفه. فده ال different appearance بالالتراساوند اللي انا ممكن اشوفه في البريبيرتال ايج جروب and this age group. Differential diagnosis. What is the differential diagnosis of abnormality in the breast in this age group? طبعاً the first abnormality اللي ممكن نشوفها هي congenital or developmental anomalies of the breast. There is a wide breast abnormality, but the most common breast abnormalities include amastia. ما يبقاش فيه يحصل complete involution فما يبقاش فيه breast. Amastia, complete involution of the mammary ridge,
result in absence of the breast tissue and nipple, which is usually part of a variety of major malformations affecting one half of the body. The malformation affecting one half of the body. There is amastia here, but there is well-developed breast on the other side. Another, which is most common, هو accessory breast tissue, polymastia or polythelia. Accessory polythelia, accessory nipple. Polymastia, accessory breast. Polythelia is present in 2-6% of the population. A small area and nipple can usually be seen along the embryologic milk line, like this. There's two nipples. You can call it polythelia. Ectopic breast tissue with supernumerary breast, while ectopic glandular tissue without associated nipple and areola, we call it polymastia. With a breast tissue without nipple and areola, that's what we see in the accessory breast, the normal that we see in the axillary. This accessory breast. الجوفينايل بريست هايبرتروفي دي الحقيقه بتحصل برضو في البيبرتي اراوند بيبرتي زي ما بيحصل في الميلز بيبرتال غاينيكوماستيا بيحصل برضو في الفيميل ساعات ابنورمال ريسبونس للهرمون فيجي لهم حاجه اسمها جوفينايل هايبرتروفي اوف ذا بريست وده في الحقيقه اللي جاي من اسمها اللي هي بنقول عليها جوفينايل ماستوباثي ان البريست بتدي يكبر بصوره رهيبه جدا يبقى it is a relatively rare benign disorder in which one or both breasts undergo rapid enlargement during the puberty. It starts with the thilac or 1-2 years after. يعني إما تبتدي مع thilac or 1-2 years after and the condition is difficult to define. Marked increase in the breast size of the patient. زي كده. Marked enlargement. ده بنسميه جايجانتوماستيا وده تايب من الجايجانتوماستيا هنقول تايبس اوف جايجانتوماستيا بعد كده يبقى ده جوفينايل هايبرتروفي اوف ذا بريست تيوبولر او تيوبرس بريست ذا بريست هاز نورمال فانكشن لكن بيبقى له ابنورمال مورفولوجي الشيب اوف ذا بريست نفسه يبقى اوف ابنورمال مورفولوجي بيبقى هايبوبلاستيك بريست وذ كونستريكتنج رينج اراوند ذا بيز اوف ذا بريست اند ذا كونديشن مي بي يونيلاترال اور بايلاترال يعني شكله كده كانه واقف عند ستيج 4 من التانر كونستريكشن لسه الماوند بتاع الاريلا او النيبل موجوده وبقيه البريست موجوده فدي ابنورماليتي في الديفلوبمنت بنسميها تيوبولر اور تيوبرس بريست بريماتور ثلاك البريماتور سكسوال ديفلوبمنت ار كونسيدرد ايذر بنقسمها تو تايبس يا اما ايزوليتد بريماتور سلاك اونلي ذا بريست حصل فيه ايرلي ديفلوبمنت يا اما ان هو سنترال بريماتور سلاك ودي هتبقى معاها بقى بريماتور منستريشن ويعني يبقى فيه كله بقى موجود الايزوليتد تايب هو الريلاتيفلي كومن الكلاسيكال تايب بيبتدي في الفيرست يير اوف لايف اند تند تو ريزيرف باي 2 ييرز والنون كلاسيكال تايب اوف ايزوليتد بريماتور سلاك ستارت افتر 2 ييرز اند ات تندز تو بي بيرسيستنت دايما اللي بيبتدي هو في الفيرست يير اوف لايف ده يبقى برضه ريليتد للهرمونز اللي بتبقى الفيميل واخدها من المذر فممكن الاقي فيه سلاك ذات يعني حتى ممكن تلاقي بنات صغيرين لسه موجودين تلاقي البريست بتاعهم انلارجد وساعات تلاقي فيه ديسشارج حتى ده ثلاث ما هو ده ثلاث يعني بريماتور ثلاث بس بيروح الجاينيكوماستيا بقى في الميلز اللي احنا لسه قايلين عليها ان هو بيبقى الميل بريست انلارجمنت ويز فيمينين ابييرنس وده يا اما ترو جاينيكوماستيا احنا قلناهم بقى دول كلهم في المحاضره اللي فاتت او سودو جاينيكوماستيا اللي هي كوزد باي اوبيستي ده بتيجي قاعد اهو ده يعني طفل صغير شايفين البريست بتاعه عامل ازاي فده جاينيكوماستيا انفكشنز اند درماتايتس نيونيتال برضه ممكن الاقي فيه نيونيتال ماستايتس اند بريست ابسس نيونيتال ماستايتس از ان كومن ات از يوزوالي يونيلاترال افكتنج ا فول تيرم انفنت وغالبا بيبقى ديو تو بور هايجين الاقي فيه ماستايتس وبريست ابسس Nipple discharge. Nipple discharge can occur at any age and is usually associated with benign disease.
It may occur in young girls as they enter puberty and last for several months without associated underlying pathology. Gynecal discharge. Infraductal papilloma is rare في light tumor, infection, drugs. كل دي ممكن تعمل bloody nipple discharge. Breast masses and tumors, fibroadenomas account for most masses في adolescent age group. يبقى أكتر masses هتطلع في adolescent age group هي fibroadenomas. While breast cancer is rare, account only less than 1% of childhood cancer. يبقى breast cancer موجود برضه في الأطفال لكن هو less than 1%. في non cystic and solid breast masses في عندي juvenile fibroadenomas. It accounts for most of the cases of breast pathology. 10% have bilateral lesions and 25% of them have multiple fibroadenomas. ما بتبقاش واحدة وبتيجي واحدة منهم giant هي بنقول عليها juvenile fibroadenomas and may become extremely large هي more than 500 grams ودي اللي بقول عليها juvenile giant fibroadenoma. برضو بتبقى من ضمن أسباب المسيف breast enlargement. Multiple يعني لو العين عندها مرتبة فايبر أدينومز واحدة منهم 400-500 جرامز هتلاقي البرس بتاعها اللارج. الجالاكتوسيل uncommon برضو in this age group. It may be associated with endocrinal abnormalities لكن this is young female with a large breast showing galactosyl. Juvenile papillomatosis the benign condition usually occur in children over 10 years old. بيبقى في طبعا مشكلة ان هو بيبقى معاه increased incidence of breast cancer. Intraductal papilloma دي برضو rare في الادوليسنس. Granular cell tumor او الميلوبلاستوما ده زي اللي احنا شفناه في الميلز برضو ممكن يلاقيه in this age group. Pseudoangiomatous stromal hyperplasia برضو زي اللي قلناه في الميل breast. It is a benign hormonally stimulated myelofibroblastic proliferation and it mimic fibroadenoma clinically and radiologically. Malignant tumors of the breast, breast cancer in early childhood and adolescence is rare. Primary breast cancers occur before 20 years. is different histologically from breast cancer in the older age group. Metastasis. برضو very important في الايج جروب ده metastasis from rhabdomyosarcoma, lymphoma, eosarcoma, neuroblastoma, leukemia are more common in this age group than the primary breast carcinoma. And the patients previously submitted to radiation therapy برضو نفس الفاكتورز اللي احنا قلناها في الميل بريست انه اللي بياخدوا radiation therapy للشست وول ممكن liable انه يجيلهم carcinoma. السكريتوري كارسينوما is rare variant of breast carcinoma which is relatively of good prognosis. بيبقى well circumscribed, mobile, and subareolar in location. دي السكريتوري كارسينوما. الفيلويد تيومرز بقى السيستوساركوما في اللايت طبعا احنا لما بطلنا نقول عليه سيستوساركوما لان احنا عارفين نسبة كبيرة منها قوي بناين هي unusual breast tumor in adolescent females and majority are benign. However, trauma, lactation, estrogen exposure, radiation exposure, early menarche, neurofibromatosis, كل دول risk factors for the development of malignant lesions. The stroma of the phylloid tumors are histologically classified as benign, intermediate, and malignant subtypes. However, even benign lesions can metastasize and can recur locally. It's a long local recurrence. ده phylloid tumor. عشان ده large phylloid tumor. السونوغرافيك ابيرنس بقى اوف ديفرنت بلاست ليجنز طبعا الالترا ساوند بيقدر يشوف السايز والشيب والمارجن وكان ديتكت الايكوجينيستي والماسكولاريتي اوف ذا ليجن كان ديتكت بريزنس اوف كالسيفيكيشن بوستيريور اكوستيك انهانسمنت اور بوستيريور شادوينج الكونجينيتال ليجنز زي البريماتور سيل ارك هنشوف بقى هيتروجينس ليترو اريولار سب كوتينس ده الديسك اللي عاده بنشوفه في البريماتور سيل ارك انتيريور للبكتوراليس ماسك دي 7 months old girl عندها enlarged breast. الجاينيكوماستيا نفس الكلام بقى اللي احنا قلناه في محاضرة المين هو نودولار تايب والانجريتيك تايب والفيوز تايب.
النودولار تايب ايفنتس ايرر هايبوكويك ماس وذ نودولار فيتشرز والدنجر تايب نفس الكلام اللي احنا قلناه قبل كده ان هو بيبقى فيه هايبوكويك ريترو ايرر والديفيوز تايب بيبقى شبه الفيميل بريست. الانفكشنز طبعا الماستايتس هيبقى فيه انكريز ايكوجينيستي هيبقى فيه هايبريميا وهيبقى فيه فاسكولار هايبر ايكويك او انيكويك ماس وذ انكريز ثرو ترانسميشن ده لو هي قلبت بابسس او ان انا الاقي فيه كومبلكس ماس ابييرنس. شايفين الابييرنس اوف ماستايتس ايل ديفاين هايبر ايكويك اريا وذ ماركت فاسكولاريتي وذ ماركت فاسكولاريتي بريس. السيستيك ليجنز بقى زي الماميلي داكت اكتيزيا ات ابييرز از سب اريولار تيبولار انيكويك ستراكشر or duct filled with debris and these cystic structures may be small and simple وممكن تبقى larger وsectated. انا عندي حالها بقى وريالها يعني كانت يعني 14 years old وعندها very large cystic mass retroperitoneal بتبقى بقى ممكن تحطها انها جلاكتوسيل او duct ectasia with incipacitated secretions. الجلاكتوسيل it depends on the proportion of fat and water content of fluid the water is hypoechoic whereas the fat is hyperechoic وبالتالي هتدين ال appearance of a complex cyst like that فيها هايبر ايكويك كونتنت وبالتالي هلاقيها كومبلكس سيست از ذيس ابييرنس ده الجلاكتوسيل. الريترو اريولار مونتجامري سيست اللي هي بتبقى موجوده في الاريولا في جلاندز اللي بتبقى موجوده في الاريولا دي برده ممكن يحصل فيها كومبليكيشن بتبقى شارب ويل مارجينيتد ويز نو انترنال ايكوس اند بوستيريور اكوستيك انهانسمنت ده شكل مونتجامري سيست ريترو اريولار. دي طبعا سنتر سيست ودي كومبليكيتد سيست وثيكند وول ودي كومبلكس سيست. البينين سوليد ماسز بقى طبعا الفايبرو ادينوما والتيبيكال ابييرنس بتاعتها زي ما عرفناها بقى من السونار العادي ان هي بتبقى ويل سيركمسكرايب جراوند اوفل ماكرولوبيوليتد ماس فيرلي يونيفورم هايبو ايكوجينيستي ده التيبيكال ابييرنس او الفايبرو ادينوما زيها بقى زي في اي مكان في الايه يعني دي كانت فايبرو ادينوما ان 1 يير اولد جير ممكن تيجي في اي سنة. ساعات في الجوفينايل تايب بلاقي فيها زي سبتيشنز كده موجودة فدي بتبقى منظر الجوفينايل تايب وادينوما. الانتراداكتال بابيلوما it appears as discrete well marginated microlobulated mass وساعات تبقى outlined by fluid نتيجة لوجود الدايليت الضغط surrounding فدي الانتراداكتال بابيلوما. جوفينايل بابيلوماتوسيس بتبقى كاركترستيك باتمان سبيسيفيك هنلاقي ال ديفايند ليجن ان هوموجينس ماس وايكو فري اريا سراوندنج دي مالتيبل بابيلوماتوسيس شايفين الدكت دايليتد ومليانه انترا داكتال ماسز ودي بنسميها الجوفينايل بابيلوماتوسيس. الجرانيولار سيل تيومر قلناه قبل كده في الميل بريست برضه ان هو الجرانيولار سيل تيومر ده ليس كومن تيومر بس بيبقى له ال ديفايند اوتلاين وساعات يبقى ويل سيركمسكرايب ماس وذ بوستيريور اكوستيك انهانسمنت فده الجرانيولار سيل تيومر. السونو انجيومتس ترومال هايبربليزيا اللي هو الباش هنلاقي سوليد ويل ديفايند وبتبقى هايبر تو هايبو ايكويك ماسز وممكن تبقى وراها بوستيريور شادوينج زي اللي شفناها في الحاله اللي قبل كده. المالجنت ماسز بقى الفيلويد هنبتدي بقى بالفيلويد لان هو الموست كومن بيبقى well defined lobulated tumor with hypoechoic internal echoes with smooth margins and ultrasound can distinguish malignant from borderline بالpattern of vascularity يعني هو مختلف شوية عن الفايبرادينوم. الفايبرادينوم بتبقى واخدة الorientation بتاع الفايبرادينوم ان هي long axis بتاعها parallel to the skin بتبقى يا اما macrolobulated يا اما لكن الخلايد tumor بيبقى more globular in shape. الpattern of vascularity بتقدر تحدد لي شوية بين البنين والmalignant lesions. الرابدوميوساركوما طبعا ممكن تميمك ابريس ماس لو هي طالعه من المصل اتابير اسوليتري اور مالتيبل ماسز هايبو ايكويك راوندد اور لوبوليتد وذ بوستيريور شادو شايفين دي رابدوميوساركوما بس طبعا شكلها غريب جدا فنشوف الريليشن بتاعها للمصل. سكريتوري ادينو كارسينوما اتابير از هايبو ايكويك ماس وذ ريجولار مارجنز وان هوموجينس انترنال ايكوس with long axis perpendicular to the chest wall and posterior acoustic shadowing. A unique pathological feature to the secretory adenocarcinoma is the presence of thick wall capsule. The wall بتاعتها thickened.
نتيجة للديسموبلاستيك رياكشن تبقى شبيهة كأنها سيستك شوية، يعني تبقى كأنها سيستك شوية لكن ليها ثيكن بول ووراها برضه في بوستيريور انهانس. السكندري مالينجنت تيومرز بقى الميتاستاسيس، ان انا هلاقي فيه بريست ميتاستاسيس ار فاريبل، يبقوا ممكن حسب دايما البريست ميتاستاسيس، اي ميتاستاسيس في الدنيا بتبقى دايما شبه البرايمري بتاعها، حسب البرايمري ده جاي منين بيدينا منظر الميتاستاسيس، هل هي ليجوليتد او ريجولار مارجن او هيتروجينس وذ هايبر ايكونك انترنال ايكو تكستشر وذ هايبر ايكونك في السايد، ولا فيها بوستيريور اكوستيك شادوينج لاك اوف انهانسمنت استيتيكالي سين. This is a metastatic lesion, medulloblastoma metastasis. وهنا برضو في diffuse metastasis of the breast. Leukemia. Leukemic infiltration of the breast. Leukemic infiltration of the breast. ودي برضو lymphoma affecting the breast. So those different appearance of metastatic lesions affecting the breast. Screening of pediatric and adolescent age group. طبعا ده مهم ان احنا نعمل سكريننج للي هم خصوصا اللي عندهم هاي ريسك، زي مثلا complicated of irradiation، complication of irradiation، او اللي عندهم براكا جين بوزيتيف، دول ممكن برضو نعمل لهم سكريننج. ده الانكولوجي جروب اوف تشيلدرن، اللي هم ازاي يعملوا لهم ايه سيلف اسسمنت ويعملوا لهم تشيك اب افري 6 مانثس، ده اللي هم جالهم كانسر بريست اوريدي. البريدكتيف جينيتك تيستنج بقى مهم برضو، احنا نشوف البراكا جين ميوتيشن، لكن طبعا يعني بما ان هو رير فهو اتس نوت يونيفورم ستاندرد ان احنا نعمله. دي كلها دي كيسز بقى، دي female 14 years old presenting with right breast lump. Ultrasound examination ده جي ايه بقى؟ fibroadenoma. يبقى this is a fibroadenoma. دي well defined macrolobulated hypoechoic lesion with edge shadowing and posterior enhancement. Typical finding for fibroadenoma. This is another case, 14 years old male with bilateral breast enlargement. And this is the appearance. This is gynecomastia. Fan shape, the hypoechoic lesion, subareolar hypoechoic area of perforated parenchyma. So this is gynecomastia. Another case, adolescent female presenting with bilateral breast enlargement, and this is the appearance. The giant fibroadenoma, multiple fibroadenomata. واحدة فيهم giant fibroadenoma. خلاص يبقى في multiple well defined oval shaped lesions with edge shadowing and smooth margins. واحد فيهم very large أكثر من 5 سنتي. So this giant fibroadenoma. Another case with a large breast mass. شايفين قياس كام؟ 8 سنتي. Suggestive of a giant fibroadenoma. الفاسكولاريتي بتاعته مش ماشية قوي مع fibroadenoma. هو فاسكولار. فدي تمشي أكثر إن هو في اللون تيومر. يبقى البريست لامبس ان تشيلدرن اند بري ادوليسنت بيشنتس ماست بي مانجد وذ كير، سبيشالي جاينيكوماستيا اند فايبروادينوماتا. ان يانجر ايج جروب مور انسيتيوس باثولوجي نيدز تو بي اكسكلودد، زي السكيوتري بريست كارسينوما. الموست امبورتنت دايجنوستيك ايمجينج ميثود ان ذيس ايج جروب از بريست سونوجرافي، ديو تو لاك اوف راديشن هازاردز، ديو تو ان الدايجنوستيك فاليو اوف ماموجرافي ويل بي ليميتد and hazardous in this age group. The invasive diagnostic procedure ممكن تعمل long term defects especially in girls زي biopsies و حواتي. يبقى مهم جدا ايه السونوغرافيك examination in this pediatric age group. Thank you.